سعيد الخدري رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: التاجر الصدوق الأمين مع النبيين والصديقين والشهداء. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرمانی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، سچائیں راستگوئیں تاجر، امانتداریں، گوں نبیاں، گوں صدیقیناں، گوں شہداں قیامت روچا پاد کیت۔ زی درس ءَ شما اشکت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ شمارا یک انچیں کارے شما کنگ ءَ ات، ایشی تہا شمارا سک احتیاط لوٹی۔ اگاں بے احتیاطی بوت تو اللہ ناراض بیت، اللہ ءِ عذاب ءِ آیگ ءِ امکان۔ چونکہ دیمتر ءِ قوم شمے وجہ ءَ تباہ و برباد بوتگ کہ آوان ناپتول ءِ تہا کمی اتوں۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ صحیح ایں، راستگو ایں تجارت کنوک قیامت ءِ روچا گوں نبیاں نبی، گوں صدیقیناں نبی، گوں شہداں نبی بیت۔ ہما وقتا اذا حدثوا لم يكذبوا، وقتی کہ کاروبار ءِ تہا کہ گپ کن، گفتگو کن، گڑا دروگ نہ بولی۔ کاروبار ءِ تہا دروگ نہ بولی، فراڈ نہ کن، دھوکہ نہ کن۔ وإذا اؤتمنوا لم يخونوا، یعنی اے صفات آئی تہا بہ انت۔ دروگ مذموم ایں، خراب ایں عملے، اے گناہی مہ بیت، سچائی گناہی بیت۔ سچائی کہ گناہی بوت، گڑا اے قیامت ءِ روچا گوں نبیاں، گوں صدیقیناں، گوں شہداں پاد کیت۔ اذا حدثوا لم يكذبوا، وقتے کہ گپ کنت گڑا دروگ نہ بریت، اے صفت آئی تہا بہ بیت۔ وإذا اؤتمنوا لم يخونوا، وقتے کہ آئی تہا امانت ایر کنگ بو، آئی تہا خیانت مہ کنت، خائن مہ بیت، امانتدار بہ بیت۔ وإذا وعدوا لم يخلفوا، وعدہ خلافی مہ کنت، وعدہ کو پدا وعدہ خلافی مہ کنت۔ یعنی اے سچائیں، امانتداریں تاجر ءِ ہما خوبی و اوصاف۔ گڑا قیامت ءِ روچ ءَ ایشی حشر گوں نبیاں، گوں صدیقیناں، گوں شہداں بیت۔ وإذا باعوا لم ينضحوا وإذا اشتروا لم يذموا۔ یک چیزے را گیرت، گرگ ءِ واسطہ نوں شاہی کہ گیرت، نوں آئی دیما ایشی خرابی و کمی ءَ بیان کنت۔ اے خراب، اے چیز خراب، آئے خراب، آئے خراب، آئی دلا دور دنت، نوں گیرت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، اے وڑ مہ کن۔ عیبے بی، چیزے بی، آ وتی دیما تو درا بیت۔ ہما مالک وت را گوشیت۔ یعنی تہ شوتا لوڑ دیانی کنے، ہنچ کنے کہ شاہی دل ایشی دل کپیت، منی شرط۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، اے بہترین عمل نہ۔ دیمترا فرمائے، وإذا باعوا لم ينضحوا، وتی چیزا بہا کنت گڑا زیادہ تعریف نہ کنت۔ وتی چیزے دومی ءَ گلی خرابی ءَ بیان کنت، وتی ءَ گڑا تعریف زیادہ کنت، اوصافان زیادہ بیان کنت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، صحیح تاجر آ اے وڑ مہ کنت۔ وإذا كان عليهم لم يمطلوا، وقتی کہ وامدار بوت، دگرے پیسہ ایشی سرا بیوینت، گڑا چال مٹول نہ کنت۔ مطل الغني ظلم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، مطل الغني ظلم، یکے را پیسہ است، دومی پیسہ ایشی سرا انت۔ پیسہ گون ایشی است، لیکن چال مٹول کا نہ دنتش۔ آئرا ہمے پریشان کتا۔ مروچی دیمش، باندا دیمش، پوشی دیمش، ہمے وڑیں آئرا چکرائینت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، گڑا اے ظالمانی لسٹ ءِ تہا مطل الغني ظلم، است گونے تو آئی وام ءَ آوان بدئے، نہ دنتش، بزاں ظالمانی لسٹ ءِ تہا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، اذا كان عليهم لم يمطلوا، وام کہ بیت، چال مٹول نہ کن، فوراً آوان ادا کن۔ وإذا لم يعسروا، ایشی وام دگر سر بیت۔ گڑا چون کن، آئرا تنگ منع کنت۔ یعنی کشادہ دلی یا ہر کدی دات ایشانا گوں تو وسی لوگ نہ دیش۔ مطلب آئرا زیادہ تنگ نہ کن۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، یہ صحیح تاجر نشانی، آئی علامات اور آئی اوصاف۔ اے خوبی کہ آئی تہا بینت، گڑا قیامت ءِ روچ ءَ آئی حشر جوانی بنت۔ آ گوں نبی و شہیدان و صالحیناں گناہاں قیامت ءِ روچ ءَ پاد کیت۔ اے اوصاف آئی نا ضروری انت۔ وعن اسماعیل بن عبید بن رفاعہ عن ابیہ عن جدہ رضی اللہ تعالی عنہ انہ خرج مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم الی المصلی۔ حضرت رفاعہ رضی اللہ تعالی عنہ بیان کنت کہ آ یک چکرے گوں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم عیدگاہ ءِ نیمگا شت۔ فرأى الناس يتبايعون، مردم بازار ءِ تہا کاروبار ءَ مصروف اتنت۔ فقال يا معشر التجار، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم آواز جت۔ فاستجابوا لرسول اللہ صلی اللہ علیہ وسلم، مردم مچ متوجہ بوتنت اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ نیمگا۔ ایشان اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ را سیل کو، یعنی ہر یکے متوجہ بوت مکمل۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، ان التجار يبعثون يوم القيامة فجارا الا من اتقى الله وبر وصدق۔ قیامت ءِ روچا تمامیں تاجر گناہگار پاد کنگ بینت۔ تاجر قیامت ءِ روچا گناہگار پاد کنگ بینت، مجرم پاد کنگ بینت، مگر ہماوانی تہا، الا من اتقى الله وبر وصدق، مگر ہمائی کہ تقوی اختیار کرتا، پرہیزگاری اختیار کرتا، وبر نیکی اور صدق اور سچائی، سچائی، نیکی اور تقوی اختیار کرتا، گڑا اے قیامت ءِ روچا گناہگار پاد کنگ نہ بیت۔ اے گوں متقی پرہیزگاراں پاد کنگ بیت، ورنہ ایدگہ تاجر تمام گناہگار پاد کنگ بیت کہ کاروبار ءِ تہا خیانت کنن، ناپتول ءِ تہا خیانت کنن، دومی حقا جنن۔ زانے اے دنیا ءِ تہا چند پیسہ تو کمائنیت، دروگ ءِ ذریعہ، فراڈ ءِ ذریعہ، وتی دو روچ ءِ دنیا ءَ آ جوڑ کنت، لیکن قیامت ءَ کہ ہمیشگی زندگی ءَ، اود ءَ ایشی حشر خراب بیت۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، شی چیزا شما وترا بچائیں۔ وعن ابی ذر رضی اللہ تعالی عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم قال، ثلاثة لا ينظر الله إليهم يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم۔ سئے شخص انت، اللہ رب العزت قیامت ءِ روچا ایشانی نیمگا نظر رحمت ءَ سیل نہ کنت۔ سئے شخص انت، قیامت ءِ روچا اللہ رب العزت گوں نظر رحمت ءَ سیل نہ کنت۔ نظر رحمت ءَ کہ سیل نہ کو، گوں نظر غضب ءَ آوان سیل کنت۔ نظر غضب ءَ کہ سیل کو، بزاں تباہی و بربادی۔ ولا يزكيهم ولهم عذاب أليم۔ اور نہ آوانی گناہ نہ معاف کنت، نہ آوانی گناہ معاف کنگ بینت، اور نہ آ گوں نظر رحمت ءَ سیل کنگ بینت۔ ولهم عذاب أليم۔ اللہ رب العزت ءِ نبی فرمائیں، آوانی واسطہ اللہ دردناکیں عذاب تیار کرتا۔ قال فقرأ رسول الله صلى الله عليه وسلم ثلاث مرات۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم اے الفاظاں سئے چکر دہرائینت۔ سئے چکر ہمے الفاظاں دہرائینت کہ اللہ ایشانی نیمگا سیل نہ کنت، دردناکیں عذاب ایشانی واسطہ تیار کرتا۔ سیل نہ کنت، دردناکیں عذاب، سئے چکر ہمے الفاظاں دہرائینت۔ فقلت خابوا وخسروا من هم يا رسول الله۔ حضرت ابو ذر فرمائینیت، من گوشت، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے تو شہ خیر اور بھلائی ءَ محروم بوتن، اے تو خسارہ ءِ تہا شتن، اے تو نقصان ءِ تہا شتن، اے کئی زی انت کہ اللہ تعالی قیامت ءَ ایشانی نیمگا سیل ہم نہ کنت اور نہ ایشانی گناہ معاف بئے، ایشانی واسطہ عذاب تیار انت۔ اے تو نقصان اور خسارہ ءِ تہا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے کئی زی انت؟ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، اولین ہما شخص انت، المسبل، المسبل، آ ہما شخص انت کہ آئی پادپ شائی کڑان جال انت۔ پادپ شہ کڑان جال انت۔ مردم ایشرا گناہ نہ سمجھن، حالانکہ عظیم گناہ، عظیم گناہ، لیکن مردم ایشرا گناہ نہ سمجھنت اور ایشرا ہچ پرواہ نہ دارنت چیزیں۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، پادپ اگہ شہ کڑان جال بوتنت، قیامت روچا اللہ ایشی نیمگا نظر رحمت سیل نہ اور نہ ایشی گناہ معاف بیں، بلکہ ایشی واسطہ دردناکیں عذاب تیار۔ دیمترا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، دومی شخص والمنان، آ ہما انت کہ یک کارے کن پدا شگان جت، احسان جت لائنیت کہ اے کارا را من کرتا، اے چیزا را من کرتا، مطلب احسان جنو، احسان جت لائنو، سمجھتے؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، اے ہم قیامت روچا شہ نظر رحمت دور بیت۔ شمے وجہ فرمائے، یا ایھا الذین آمنوا لا تبطلوا صدقاتکم بالمن والاذی۔ یا ایھا الذین آمنوا لا تبطلوا صدقاتکم بالمن والاذی۔ صدقہ کنے، خیرات کنے، زکات دے، یک جوانیں کارے کنے، پدا گڑا ایشرا برباد مکن گوں الفاظاں کہ من اے کارا کرت، من اے وڑ کرت، من اے غزا نہ جت۔ قرآن فرمانی گڑا تی یہ صدقہ و خیرات یہ مچ باطل ہے، روان۔ تو دومی شخص ہمیش انت۔ سیمی شخص کہ قیامت ءِ روچا شہ نظر رحمت ءَ دور بیت انت، عذاب ءِ شکار بیت انت، والمنفق سلعته بالحلف الكاذب۔ سیمی ہما تاجر انت کہ قسم ءَ دروگ ءَ بری تجارت۔ وتی چیزے بہا کنگ ءِ واسطہ ہزار قسم ءَ وارت۔ دنیا ءِ دروگان ءَ بری کہ منی چیز بہا بیت، گپتہ ءَ پہ 10 روپیہ، شما گپتہ ءَ پہ 100 روپیہ، پنچ قسم ہم لوڑ دنت تاکہ یہ چیز بہا بیت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، یہ ہما طبقہ انت، یہ ہما گروپ انت، یہ ہما اشخاص انت کہ یہ قیامت ءِ روچا شہ اللہ ءِ نظر رحمت ءَ دور انت۔ اور ایشانی واسطہ دردناکیں عذاب تیار کنگ بوتا اور نہ آوانی اے گناہ را اللہ معاف۔ تو منی محترم دوستان، ہما کہ تاجر انت، کاروبار کنن، آوان انتہائی احتیاط کنگی۔ حضرت شعیب علیہ الصلوۃ والسلام قوم تباہ شمی وجہ بوت، پورے قوم تباہ بوت، عذاب۔ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام یک اچین ہکلے جت کہ ایشان موت واقع بو، زمین چنڈینگ بو ایشان سرا، کأن لم یغنوا فیہا، قرآن شی عذاب ایشان انچو ختم کو تو شید ہچ مردم نہ بوتا۔ شمے وجہ کہ قسم کی، یعنی یہ حقوق العباد تہا کہتے، حقوق العباد ہما انت کہ بندہ معاف مکن، اور اللہ ہم معاف نہ کن۔ اللہ وتی یکا معاف کن، لیکن بندہ یا نہ کن۔ تو یہ حقوق العباد تہا کہیں، یہ باز سختی معاملہ۔ اللہ تعالی ما شمارا بچائے و رحمت کرنے کی توفیق۔